ڀاڻي ۾ سمهي مري آئون گرمي ۾. ادا کي امڙ را پئسا مليا بي نظير ادا 1000 محترمه ڏنا آهن اسان جي سائين. ڇا بيگم ڀٽو سجدا صاحب ڇا اها بيگم ڀٽو ها بيگم ڀٽو انهي پئسا ڏنا آهن 10,000 بي نظير اهي امڙ را پئسا وٺي مارو ڀاء وري کڻي ويو اٿي ڏهرڪي گهمڻ. مان جي ڪمري ۾ پکو ئي ناهي پاڻ ايشن ۾ ستا پيا آهن. مان هن کي اڄ مار ڏيندم وڏو ڀاء ته هجي مار ڏيڻي هلڪي مار ڏيان مار ڏيندو مار اهڙي ڪٽ ڪڍندو مان جو ياد ڪندو. پاڻ ايشن ۾ ستا پيا آهن اسان ان ڏينهن ڀلا بک لڳي سوجي جي ڌپ آئي تڏهن ڪري مان چيو ٿو چسڪو وٺ پئسا نه ڏيندو قصور تنهنجي جي مان جي قصور ته ڪونهي مان کي پئسا ڏي ها ته مان سوجي پنهنجي وٺي اچان کاوان ها. جي نه ڏني ته پوء مان لوهه سمجهي وڪڻي آيم، مان کي ڪٿي خبر جو هاڻي اونهارو ايندو، مان جي ليکي ته سيارو آ، هاڻي ته سيارو ائين غائب ٿي ويو آ، خبر ئي نه لڳي آ، هاڻي ته گرمي ۾ مردا آهيون. تون بيهه کٽڙا کڻ، مان اچان ٿو تو ڏي لانتي. ها ننڍي کي الائي ڇا آهي لڙ پائي نه. اڙي جونڊر، ها جونڊر، ڇا آهي، ڇا آهي؟ کٽڙا کڻندو اتان. کٽڙا وڃي سمهان ٿو گهر ڪمري ۾. سمهان ڀلي، اسان جي ڪمري ۾. ڇتر پکو ناهي سوچان. هني ڏينهن پئي هئي پاڻ کي بک کن. هو. مان توکي چيو ويچ. ويچ. هي امان کي جيڪا 10,000 مليا تو ڪاڏي ڪيا ٿي. توکي ڪيئن خبر مان کي 10,000 مليا آهن. هي خبر ئي مان کي ڄڻ ناهي. اڳلي ڏينهن وٺي ويو مانس دڪان تي انگوٺو ئي مان هڻايو. جڏهن انگوٺو لڳي پوء سڃاڻي ئي نه. جٿي اور ٻار ڀاڻي ۾ اسان کٽڙا کڻون ٿا وڃون ٿا گهر. وري ڇا جو مرڻو پئجي ويو کٽڙو ڇڪي وئين. انهي ڏينهن پاڻ کي بک پئي هئي پنهنجو پکو ويچي ڇڏيائين. مان توکي ڪونه چيو پکو ويچ. انهي ڏينهن جهليومس پئي پکو نه ويچ نه ويچ ڪونه مڃيائين. توهان جون ڊرامي بازيون ڇڙيون رهنديون آهن. انهي ڏينهن پئسا ڏنا هئا سوجي وارا انهي ڏينهن ڊرامي بازيون. هاڻي مان هتي ويٺو آهيان ڇو؟ ٺيڪ آ تون ويٺو رهجانء مان وڃان ٿو وڃي سمهان ٿو رات جا مڇر پٽن مون کي در نه کڙڪائجانء. ها ها نه ته ڪدار ڪندم. ٺيڪ آ. ابا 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 هڪ ڳالهه ٻڌ. ها ڇا آهي؟ هي جيڪا افطاري وارا سموسا پڪوڙا اچن مان انهن کان ناراض ڪونه آهيان انهن اهي مان کي ڏينجانء. اهي تنهنجي ڍڍ ۾ هڻندوس. هاڻي مان مون کي نه وري در نه کڙڪائجانء. ٺيڪ آ. ائين جو ڳالهائيندو پيو آهيان مان توکان گهريا ته سموسا پڪوڙا آهن وري هي بلي نخرا ئي پنهنجا ٿو ڏيکاري. الله سائين تون ته جھڙ به بڻائي ڏنا مان به ته سردي ۾ مري ويندم ڀاء ته ڪنڊي ڏئي ويو آ. ڪيئن ڪيئن مان کي سموسا پڪوڙا ڏيندا مان افطاري ڪونه ڪندم ها مان مدو ها ها اچان ٿو اچان ها کائيندا ويٺا آهيو. در ڀنگو مان تان ڀا کائو. مان روزيدار کڙو ڪونه آهيان هتي. مان وضو ماريندو هو ٿو اچان ٿو. مان روزو ڪونه کوليندم. ها ها اچان ٿو اچان مرو نه. ڪڏهن به پنهنجي گهر جو پکو ويچي نه ڇڏيندا ڪيو. سرجن کان پوء گرميون به اينديون آهن ٿورڙي لالچ جي ڪري.